മണ്ണാൽ പടച്ചുള്ള നിന്റെ ദേഹം മണ്ണാകുമൊരു നാൾ നീ ഓർത്തിടേണം. മതി മറന്നുള്ള നിൻ ജീവിത രീതികൾ മയ്യത്തായാലും അത് തീരുകില്ല, മയ്യത്തായാലും അത് തീരുകില്ല. മണ്ണാൽ പടച്ചുള്ള നിന്റെ ദേഹം മണ്ണാകുമൊരു നാൾ നീ ഓർത്തിടേണം. ഈ ലോകം മുഴുവനും വെട്ടി പീഡിച്ചാലും ആറടി മണ്ണ് നിനക്ക് സ്വന്തം. ഒക്കെ വേടിഞ്ഞ് നീ പോയി കിടക്കേണം ആറടി മണ്ണെന്ന കബറിനുള്ളിൽ. ഈ ലോകം മുഴുവനും വെട്ടി പീഡിച്ചാലും ആറടി മണ്ണ് നിനക്ക് സ്വന്തം. ഒക്കെ വേടിഞ്ഞ് നീ പോയി കിടക്കേണം ആറടി മണ്ണെന്ന കബറിനുള്ളിൽ. മണ്ണാൽ പടച്ചുള്ള നിന്റെ ദേഹം മണ്ണാകുമൊരു നാൾ നീ ഓർത്തിടേണം. മാതാപിതാക്കൾ ഭാര്യ മക്കൾ കൂട്ടുകുടുംബക്കാരൊക്കെ വന്ന് മാറത്താടിച്ച് നീ പൊട്ടിക്കരഞ്ഞാലും ഇല്ല തുറക്കില്ല സമയം. മാതാപിതാക്കൾ ഭാര്യ മക്കൾ കൂട്ടുകുടുംബക്കാരൊക്കെ വന്ന് മാറത്താടിച്ച് നീ പൊട്ടിക്കരഞ്ഞാലും ഇല്ല തുറക്കില്ല സമയം. മണ്ണാൽ പടച്ചുള്ള നിന്റെ ദേഹം മണ്ണാകുമൊരു നാൾ നീ ഓർത്തിടേണം. കബറെന്ന മണ്ണറക്കുള്ളിനുള്ളിൽ നിന്റെ അമൽ നിനക്കെന്നും സ്വന്തം. നാട്ടിലെ കോടീശ്വരനായി കഴിഞ്ഞാലും കബറിൽ നീ എന്നും ഫക്കീറാണ്, കബറിൽ നീ എന്നും ഫക്കീറാണ്. മണ്ണാൽ പടച്ചുള്ള നിന്റെ ദേഹം മണ്ണാകുമൊരു നാൾ നീ ഓർത്തിടേണം. മതി മറന്നുള്ള നിൻ ജീവിത രീതികൾ മയ്യത്തായാലും അത് തീരുകില്ല, മയ്യത്തായാലും അത് തീരുകില്ല. മണ്ണാൽ പടച്ചുള്ള നിന്റെ ദേഹം മണ്ണാകുമൊരു നാൾ നീ ഓർത്തിടേണം. കരളിന്റെ നൂവറിയാനായി കരുണക്കട തിരയില്ലേ, ദിനവും സ്വലാത്തുകൾ ചൊല്ലാം തിരുമുത്തു നബിയോരേ. കരളിന്റെ നോവറിയാനായി കരുണക്കടൽ തിരയില്ലേ, ദിനവും സ്വലാത്തുകൾ ചൊല്ലാം തിരുമുത്തു നബിയോരേ. പാപിയാണെന്നാലും ഞാൻ പ്രത്യാശയേറും നിന്നിൽ, പാപിയാണെന്നാലും ഞാൻ പ്രത്യാശയേറും നിന്നിൽ. പാപിതൻ പാദങ്ങൾ പതറും നിത സുബ്ഹാനേ, പാപിതൻ പാദങ്ങൾ പതറും നിത സുബ്ഹാനേ. കരളിൻ്റെ നൂവറിയാനായി കരുണക്കട തിരയില്ലേ, ദിനവും സ്വലാത്തുകൾ ചൊല്ലാം തിരുമുത്തു നബിയോരേ. കരളിൻ്റെ നൂവറിയാനായി കരുണക്കടൽ തിരയില്ലേ, ദിനവും സ്വലാത്തുകൾ ചൊല്ലാം തിരുമുത്തു നബിയോരേ. പാപിയാണെന്നാലും ഞാൻ പ്രത്യാശയേറും നിന്നിൽ, പാപിയാണെന്നാലും ഞാൻ പ്രത്യാശയേറും നിന്നിൽ. പാപിതൻ പാദങ്ങൾ പതറും നിത സുബ്ഹാനേ,
പാപിതൻ പാദങ്ങൾ പതറുന്നിത സുബ്ഹാനേ. നൂറേ നൂറേ മുത്തുളി നൂറേ നൂറേ, നൂറേ നൂറേ മുത്തുളി നൂറേ നൂറേ. മധുഹോദിടാം ഞാൻ മെഹബൂബിലായി ഞാൻ, മധുഹോദിടാം ഞാൻ മെഹബൂബിലായി ഞാൻ. ഇഷ്കേറെ നബി അവരോട് തിരുസവിധമെത്താൻ മോഹം, മന്നാനെ തുണയേ കീട് റൗളയിൽ എത്തിടാ. കരളിൻ്റെ നോവറിയാനായി കരുണക്കട തിരയില്ലേ, ദിനവും സ്വലാത്തുകൾ ചൊല്ലാം തിരുമുത്ത് നബിയോരേ. കരളിൻ്റെ നോവറിയാനായി കരുണക്കടൽ തിരയില്ലേ, ദിനവും സ്വലാത്തുകൾ ചൊല്ലാം തിരുമുത്ത് നബിയോരേ. പാപിയാണെന്നാലും ഞാൻ പ്രത്യാശയേറും നിന്നിൽ, പാപിയാണെന്നാലും ഞാൻ പ്രത്യാശയേറും നിന്നിൽ. പാപിതൻ പാദങ്ങൾ പതറുന്നിത സുബ്ഹാനേ, പാപിതൻ പാദങ്ങൾ പതറുന്നിത സുബ്ഹാനേ. നാളെ മഹ്ശറിൽ ഷഫാഅത്ത് അരുളേണേ, മഹ്ശറ സഭയിലും ആശ്രയം നീയാണ് നബിയേ. തിരുവുളിയേ അങ്ങേ കനവിൽ കാണാൻ കൊതി പൂണ്ട നാളേറെ, അങ്ങേ സ്വലാത്തും സലാമും ചൊല്ലിക്കിടന്നു ഞാൻ. കാത്തരുളേണം റാഹിമേ, കാവലേകേണം റാസിക്കേ, മുത്തു നബിയോരിൽ ചേർത്തിടാൻ ഭാഗ്യം നൽകേണേ. കരളിൻ്റെ നോവറിയാനായി കരുണക്കട തിരയില്ലേ, ദിനവും സ്വലാത്തുകൾ ചൊല്ലാം തിരുമുത്തു നബിയോരേ. കരളിൻ്റെ നോവറിയാനായി കരുണക്കടൽ തിരയില്ലേ, ദിനവും സ്വലാത്തുകൾ ചൊല്ലാം തിരുമുത്തു നബിയോരേ. പാപിയാണെന്നാലും ഞാൻ പ്രത്യാശയേറും നിന്നിൽ, പാപിയാണെന്നാലും ഞാൻ പ്രത്യാശയേറും നിന്നിൽ. പാപിതൻ പാദങ്ങൾ പതറും നിത സുബ്ഹാനേ, പാപിതൻ പാദങ്ങൾ പതറും നിത സുബ്ഹാനേ. സ്വലാത്തുല്ലാ സലാമുല്ലാ അലാ താഹാ റസൂലില്ലാ, റിളാഉല്ലാ വറഹ്മതുഹു അലൽ ഹബരിൽ ബുഖാരി. സ്വലാത്തുല്ലാ സലാമുല്ലാ അലാ താഹാ റസൂലില്ലാ, റിളാഉല്ലാ വറഹ്മതുഹു അലൽ ഹബരിൽ ബുഖാരി. തവസ്സല്ലാ ബികുർസിയ وباسمي ربنا الحي وبالقطب الإلهي وقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري. إلهي يكشف الغمة وعنا فارج الهمة وأعطي الصبر والهمة بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري.
ودمر كل حساد ونمام وعناد وذي ظلم وإفساد بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله إضاء الله ورحمته على الحبل البخاري. إلهي يقل حاجاتي ووفقنا لمرضاتي وحج بازياراتي بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله إضاء الله ورحمته على الحبر البخاري. أيا رب البريات أزل عنا البليات وآفات وآهات بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله إضاء الله ورحمته على الحبر البخاري. ووفقنا لتعليم وتدريس وتفهيم وتكليم وتسليم بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله إضاء الله ورحمته على الحبر البخاري. بلطف منك عاملنا بفتح منك عجلنا وخلصنا وأكرمنا بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله إضاء الله ورحمته على الحبر البخاري. قنا وسابس الشيطان أجرنا منه يا رحمن وأنقذنا من النيران بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله إضاء الله ورحمته على الحبر البخاري. وسن يا رب عن دين وعن سحر وعن عين ومن غدر ومن غبن بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله إضاء الله ورحمته على الحبر البخاري. وأعط النفس تقواها وتزكية وجملها بعافية وكملها بقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله إضاء الله ورحمته على الحبر البخاري. وصل على النبي الهادي وأصحاب وأمجاد وأبدال وأوتاد وقدوتنا البخاري. وصل على النبي الهادي وأصحاب وأمجاد وأبدال وأوتاد وقدوتنا البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضاء الله ورحمته على الحبر البخاري. صلاة الله سلام الله على طه رسول الله رضاء الله ورحمته على الحبر البخاري. ആരാണാരാണല്ലാഹു നമ്മെ പടച്ചവനല്ലാഹു തൂണുകളില്ലാതാകാശത്തെ മേലെ നിർത്തിയതല്ലാഹു
മേലെ നിറുത്തിയതല്ലാഹു. ആരാണ് ആരാണ് അല്ലാഹു? നമ്മെ പടച്ചവനല്ലാഹു. തൂണുകളില്ലാതാകാശത്തെ മേലെ നിറുത്തിയതല്ലാഹു, മേലെ നിറുത്തിയതല്ലാഹു. കാണാനായി കണ്ണുകൾ തന്നു, കേൾക്കാനായി കാതുകൾ തന്നു, സംസാരിക്കാൻ നാവും തന്നു. എല്ലാം തന്നവനല്ലാഹു, എല്ലാം തന്നവനല്ലാഹു. ആരാണ് ആരാണ് അല്ലാഹു? നമ്മെ പടച്ചവനല്ലാഹു. തൂണുകളില്ലാതാകാശത്തെ മേലെ നിറുത്തിയതല്ലാഹു, മേലെ നിറുത്തിയതല്ലാഹു. കാട്ടിലിരിക്കും മാനിന്നും കടലിനടിയിലെ മീനിന്നും, മേലെ പാറും പറവക്കും അന്നം നൽകും അല്ലാഹു, അന്നം നൽകും അല്ലാഹു. ആരാണ് ആരാണ് അല്ലാഹു? നമ്മെ പടച്ചവനല്ലാഹു. തൂണുകളില്ലാതാകാശത്തെ മേലെ നിറുത്തിയതല്ലാഹു, മേലെ നിറുത്തിയതല്ലാഹു. ജന്മം നൽകിയതാരാണ്? ജീവൻ നൽകിയതാരാണ്? എല്ലാം നൽകിയ റബ്ബിനായി ഓതാമൊന്നായി സ്തുതിഗീതം, ഓതാമൊന്നായി സ്തുതിഗീതം. ആരാണ് ആരാണ് അല്ലാഹു? നമ്മെ പടച്ചവനല്ലാഹു. തൂണുകളില്ലാതാകാശത്തെ മേലെ നിറുത്തിയതല്ലാഹു, മേലെ നിറുത്തിയതല്ലാഹു. أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قدت يا وجه سروري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير وغالي أنت مصباح صدوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم
يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله مرأى وجهك يسعد يا كريم الوالدين حولك الصافي المبرد بردنا يوم نشوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ما رأينا العيسى حنت بالسرى إلا إليك والغمامة قد أضلت والملا صلوا عليك يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وأتاك العود يبكي وتذلل بين يديك واستجارت يا حبيبي عندك الظبي نفور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله حينما شادوا المحامل وتنادوا لي رحيلي جئتهم بالدمع سائل قلت اكفي لي يا دليل يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وتحمل لي رسائل أيها الشوق الجزيل نحوها تلك المنازل في العشايا والبكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي
سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله كل من في الكون هام فيك يا باهي الجبين ولهم فيك غرام واشتياق وحنين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله في معانيك الأنام قد تبدت حائرينا أنت للرسل ختام أنت للمولى شكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله عبدك المسكين يرجو فضلك الجم الغفير فيك قد أحسنت ظني يا بشير يا نذير يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فأغثني وأجرني يا مجير من السعير يا غياثي يا ملاذي في ملمات الأمور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فاز عبد قد تملى وانجلى عنه الهموم فيك يا بدر تجلى فلك الوصف الحسين يا رسول الله يا حبيب الله يا
رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ليس أزكى منك أصلا قط يا جد الحسين فعليك الله صلى دائما طول دهوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا ولي الحسنات يا رفيع الدرجات كفرا عني ذنوبي واغفرا لي سيئاتي يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت غفار الخطايا والذنوب الموبقات أنت ستار المساوي ومقيل العسرات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله عالم السر وأخفى مستجيب الدعوات ربنا ارحمنا جميعا بجميع الصالحات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله محمد
أشرف الإعراب والأعجام محمد خير من يمشي على قدم محمد بسيط المعروف جامعه محمد صاحب الإحسان والكرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد تاج رسل الله قاطبة محمد صادق الأفعال والكلم محمد ثابت الميثاق حافظه محمد طيب الأخلاق والشيام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد جبلت بالنور طيرته محمد لم يزل نورا من القدام محمد حكيم بالعدل ذو شرف محمد معدن الإنعام والحكام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد خير خلق الله من مولارا محمد خير رسل الله كلهم محمد دينه حق نادين به محمد مشرق حقا على أعلام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد ذكره روح لأنفسنا محمد شكره فرض على الأمم محمد زينة الدنيا وبهجتها محمد كاشف الغمات والظلام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد طابت مناقبه محمد صاغه الرحمن من كرام محمد صفوة الباري وخيرته محمد طاهر من سائر التهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد لاحي كل الضيف مكرمه محمد
جاره والله لم يظلم محمد طابت الدنيا ببعثته محمد جاء بالآيات والحكم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد يوم بعث الناس شافعنا محمد نوره الهادي من الظلام محمد قائم لله ذو همام محمد خاتم للرسل كلهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حلول الحديث العميم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يضيق رسول الله جاهك بي إذا الكريم تحلى باسم منتقيم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يضيق رسول الله جاهك بإذا الكريم تحلى باسم منتقيم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإنا من جودك الدنيا ضارتها ومن علومك علم اللوح والقلم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نفس لا تقنطي من زلات عظمت إن الكبائر في الغفران كاللمام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا
يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والتف به عبدك في الدارين إن له صبرا متى تدعوه الأهوال ينهزم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأذن لصحبي صلاة منك دائمة على النبي بمنحل ومنسجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين فهم أهل التقى والنقى والحلم والكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما رنحت عذابات الباني ريح صابة وأتراب العيسى حادي العيس بالنغام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرام وعن علي وعن عثمان ذي الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عاشر الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرام واغفر لنا ما مضى يا واسع الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم صلى الإله على ابن عبد الله ذي
خلق بنس الله كان عظيما فضلا غليظا لم يكن بل لينا برا رؤوف المؤمنين رحيما صلوا عليه وسلموا تسليما أحببت أمي أن يكون عليما علما يفوق القارئين يتيما فأتاه جبريل الأمين نديما فيالة كفاه جاء كريما صلوا عليه وسلموا تسليما من ربنا يدعو البرى تعميما فهدى يعلم دينهم تعليما ومحاسن الخلق الرضي تتميما ومقوما نهج الهدى تقويما صلوا عليه وسلموا تسليما وأساس كفر حده تهديما فخبا به نجم الضلال وخيما وغدا العدو عن السماء رجيما ذلا ودين الكفر صار ذميما صلوا عليه وسلموا تسليما جاء رحمة بمكارم متزينا متعطفا لجميع خلق محسنا بشريعة الجد العلي متدينا أعني خليل الله إبراهيما صلوا عليه وسلموا تسليما يولي مطيعا جنة ونعيما وعصاته دار الردى وجحيما لله سبح حادثا وقديما طاء صح حضرة قدسه مكتوما صلوا عليه وسلموا تسليما قبل السؤال لمن أتاه عديما يرجوه يعطيه المرام جسيما منا أباه وغيبة ونميما مجبول جسم في السخاء وسيما صلوا عليه وسلموا تسليما من عنده كان النبي المنتخب من كل خلق الله محبوبا نحب فسعادة عظمى وفوز غد كتيم والأمن من نار العذاب سليما صلوا عليه وسلموا تسليما ولمن طليبة كافر حتى ارتلى أولادها عادت كما أهد وقى
فرآه صائدها فعن كفر الرجاء فاختار صائدها هداك قويما. صلوا عليه وسلموا تسليما. حب النبي ومدحه خير الأعمال وعسى الإله به يبلغه الأمال وله بنيل شفاعة طه كفال عند الإله منعما تنعيما. صلوا عليه وسلموا تسليما. وسريت ليلا لا يزال بهيما فوق البراق مسرجا مزموما ترقى يسائرك الأمين نديما تعلو لحضرة قدسه تقديما. صلوا عليه وسلموا تسليما. إذ جاء إلى كل السماء تصففا رسل وأملاك وراء المصطفى فيهم إماما قدموه مشرفا صلى بكل خلفه مأموما. صلوا عليه وسلموا تسليما. عند اتفاق نبينا بالأنبياء وكرام رسل الله لما أسريا هنوه تبشيرا بجاه أوتيا كل يرحب ضاحكا وبسيما. صلوا عليه وسلموا تسليما. فرأى على عجب أباه إذا نلا يمناه يضحك والشمال إذا بسا يبكي ويحيى والمسيح ومن حلال ورأى الخليل ويوسفا وكليما. صلوا عليه وسلموا تسليما. ورأى العجائب عالم الملكوت وسرائر الناسوت والجبروت عينا مدرس مسجد اللاهوت كم من لدني انحواه علوما. صلوا عليه وسلموا تسليما. حتى لبحر النور جبريل وقاف في شطه رعبا فودع باهتاف دعني تقدم يا حبيبي لا تخاف أبشر تناجي ربك القيوما. صلوا عليه وسلموا تسليما. جاء مقعد الصدق العلي معلما في رفرف الخضر الشريف مقدما للحضرة العليا فردا بعدما
جبريل قام مقامه المعلوما. صلوا عليه وسلموا تسليما. بباب قدس الله لما أوصال حياه لله التحيات الفضال ومباركات والصلاة كما نقيل في سيرة الحلبي حكى تتميما. صلوا عليه وسلموا تسليما. وله من الله الكريم المجتبى لمحمد محبوب علم مهبي. بأن السلام عليك يا هذا النبي قد جاء جواب إلهه تعظيما. صلوا عليه وسلموا تسليما. إن ذاك يدعو الله طه قائل مروية تسليم علينا شامل. بالصالحين كذاك ربي فاعل بدعائه للصالحين عميما. صلوا عليه وسلموا تسليما. وهناك حملة عرشه شهدوا بأن لا رب إلا الله توحيدا وأن هذا رسول الله عبد مؤتمن لرسالة تبليغها تفهيما. صلوا عليه وسلموا تسليما. في قاب قوسين دنا أو أقربا من ربه هذا النبي المجتبى. فرآه عينا وفؤادا مرهبا فسقاه كأس محبة تسنيما. صلوا عليه وسلموا تسليما. ما بين رب والكليم ترددا تخفيف مفرول عليه تشددا. خمسين نحو الخمس حتى حددا إذ جاء يكلم ربه تكليما. صلوا عليه وسلموا تسليما. ختم الإله به النبوة ظاهر ما بين كتفيه الختام الفاخر. في الفضل سابقه وبعث آخر ياسين نبي خاتم مختوما. صلوا عليه وسلموا تسليما. يا أكرم الكرماء على أعتابكم عمر الفقير المعتزي لجنابكم. يرجو العطاء على البكاء ببابكم والدمع من عينيه سال سجيما.
صلوا عليه وسلموا تسليما. لا من كريم مثلكم للمتجي في من ملا قبلا ولا في من يجي. وأنا اللهيف فكربة لي فرجي حيران من ذنبي أسفت كليما. صلوا عليه وسلموا تسليما. ما جف دمع سال من عينيني لكنه يجري على الخدين من حب قلبي سيد الكونين حيا وميتا في التراب رميما. صلوا عليه وسلموا تسليما. إذ جئت طيبة روم زورة قبره فهناك قمت أشم ريا نشره. أغميت مدهوشا لهيبة قدره حبا وإن كنت المسيء أثيما. صلوا عليه وسلموا تسليما. فعليك صلى الله يا خير البشر أزكى الصلاة مع السلام المنتشر ممن يحبك دائما عاس عمر بهما مفاز غد حببت عظيما. صلوا عليه وسلموا تسليما. يرجو غريق بالذنوب محبكم أن تنقذوه وعنه راض ربكم. فضلا فبالمأمول يحتى صبكم بشفاعة كنتم لديه زعيما. صلوا عليه وسلموا تسليما. وادخول جنات إليها سابقا مع فائزي مداح طه لاهقا. وممات سعد بالشهادة ناطقا متجنبا عن اللعين رجيما. صلوا عليه وسلموا تسليما. صلى الإله على النبي وسلما دأبا كما أبدى الرشاد وعلما. أعداد كل مكونات كلما حج العتيق وزمزم وحتيما. صلوا عليه وسلموا تسليما. أزكى الصلاة بالسلام تعترت تغشى شفيع المذنبين تكسرت. عمت وآلا والصحاب وبشرات فاحت كمسكي يطرب الخيشوما. صلوا عليه وسلموا تسليما.
وعليك حبي يا رسول الله من عند ذا العاصي صلاة الله معها تحيته سلام الله إجلال قدرك عاشقا تفخيما صلوا عليه وسلموا تسليما. പുണ്യ റസൂലിൻ കബ നന്മ നിറഞ്ഞ കബ പുണ്യ റസൂലിൻ കബ നന്മ നിറഞ്ഞ കബ വിധിയേകിടണേ റബ്ബേ കാണാൻ വിധിയേക കാണാൻ വിധിയേക കനവിലേറെ ദാഹമുണ്ട് അറമിൽ വന്നണയുവാൻ വിധിയേകു റഹ്മാനേ തുണയേകു സുബ്ഹാനേ വിധിയേകു റഹ്മാനേ തുണയേകു സുബ്ഹാനേ പുണ്യ നാട്ടിലെത്താനാശയേറെയാണു റബ്ബേ ഏറെയാണു റബ്ബേ കൽവിലേറെ മോഹമുണ്ട് മക്കയൊന്നു കാണുവാൻ കനവിലേറെ ദാഹമുണ്ട് അറമിൽ വന്നയുവാൻ റസൂലിന്റെ കബയൊന്ന് കാണണം നന്മയേറെ നിറഞ്ഞ നാട്ടിൽ പാർക്കണം മനസ്സിലെ മുറാദുകൾ അറിയുന്നു നീയല്ലേ കൽബിലെ നൊമ്പരം കാണുന്നോനും നീയല്ലേ പുണ്യ റസൂലിൻ കബ നന്മ നിറഞ്ഞ കബ പുണ്യ റസൂലിൻ കബ നന്മ നിറഞ്ഞ കബ വിധിയേകിടണേ റബ്ബേ കാണാൻ വിധിയേക കാണാൻ വിധിയേക കൽബിലേറെ മോഹമുണ്ട് മക്കയൊന്നു കാണുവാൻ കനവിലേറെ ദാഹമുണ്ട് അറമിൽ വന്നയുവാൻ ഹാജറാബിയോടി നടന്ന സഫാ മർവ വീരകഥകൾ സാക്ഷിയായ ഉഹദ് മല മനസ്സിലെ മാലിന്യം നീക്കിത്ത റഹ്മാനേ റസൂലിന്റെ ഉമ്മത്തിനായി കാത്തിടണേ സഫാ മർവ കാത്തിടണേ ഉഹദ് മലയും കാത്തിടണേ സഫാ മർവ കാത്തിടണേ മനയും കാട്ടിടണ വിധിയേകിടണേ റബ്ബേ കാണാൻ വിധിയേക കാണാൻ വിധിയേക കൽവിലേറെ മോഹമുണ്ട് മക്കയൊന്നു കാണുവാൻ കനവിലേറെ ദാഹമുണ്ട് അറമിൽ വന്നണയുവാൻ വിധിയേകു റഹ്മാനേ തുണയേകു സുബ്ഹാനേ വിധിയേകു റഹ്മാനേ തുണയേകു സുബ്ഹാനേ പുണ്യ നാട്ടിലെത്താനാശയേറെയാണു റബ്ബേ ഏറെയാണു റബ്ബേ കൽബിലേറെ മോഹമുണ്ട് മക്കയൊന്നു കാണുവാൻ കനവിലേറെ ദാഹമുണ്ട് അറമിൽ വന്നയുവാൻ be
النبي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله حق لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله حق لا إله إلا الله പെരുന്നാളിനമ്പിളി മനത്തുതിക്കുന്നു പുലിവായി പെരുന്നാളിൻ തക്ബീർ ധ്വനി ചൊല്ലുന്നു ിന്നമ്പിളി മനത്തുതിക്കുന്നു പുലിവായി പെരുന്നാളിൻ തക്ബീർ ധ്വനി ചൊല്ലുന്നു നാദാ നിന്നോടായി എന്നും തേടിയിടുന്നു നിന്നിൽ നിന്നും എന്നിൽ റഹ്മത്തെ കിടല്ല മുഹമ്മദ് യാ റസൂലല്ലാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദ് യാ റസൂലല്ലാ പെരുന്നാളിന്നമ്പിളി മനത്തുതിക്കുന്നു പുലിവായി പെരുന്നാളിൻ തക്ബീർ ധ്വനി ചൊല്ലുന്നു കാത്തിടേണം ഒരു വർഷമെങ്കിലും ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദ് യാ റസൂലല്ലാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദ് യാ റസൂലല്ലാ പെരുന്നാളിന്നമ്പിളി മനത്തുതിക്കുന്നു പുലിവായി പെരുന്നാളിൻ തക്ബീർ ധ്വനി ചൊല്ലുന്നു മൗലായ സല്ലി വസല്ലിം ദായിമാൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിമി യാ അക്റമൽ ഖൽഖി വാലി മൻ അലൂദു ബിഹി സിവക ദ ഹുലൂലിൽ ഹദീസിൽ അമീമി മൗലായ സല്ലി വസല്ലിം ദായിമാൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിമി വലൻ യളീഖ റസൂലല്ലാഹി ജാഹു കബി മൂത്തഹല്ല ബിസ്മീ മുൻതഖീമി മൗലായ സല്ലി വസല്ലിം ദായിമാൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിമി വലൻ യളീഖ റസൂല അല്ലാഹി ജാഹു കബി ഈദൽ കരീ മുതഹല്ല ബിസ്മി മുതഖീം മൗലായ സല്ലി വസല്ലിം ദായിമാൻ അബദ അലാ ഹബീബ്
ربك خير الخلق كلهم فإنا من جودك الدنيا ولارتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نفس لا تقنطي من زلة عظمت إن الكبائر في الغفران كاللمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخريم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والتف بعبدك في الدارين إن له صبرا متى تدعوه الأهوال ينهزم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأذن لصحبي صلاة منك دائمة على النبي بمنحل ومنسجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين فهم أهل التقى والنقى والحلم والكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما رنحت عذابات الباني ريح صابة وأتراب العيسى حادي العيس بالنغام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرام وعن علي وعن عثمان ذي الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك
بك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عاشر الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرام واغفر لنا ما مضى يا واسع الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سبحانك اللهم يا مولاي قد عز جارك يا كريم عطائي سلم وصل وباركن على الذي من أجله إنشاء ذي الأشياء وعلى الذين تطهروا من آله إذ طهروا بالنس أن أسبائي وعلى صحابته الكرام الغرهم نجم الهدى وبدور كل دجائي لا سيما من قد غفرت لهم وقد قلت اعملوا ما شئتم بهنائي وبهم نصرت لنا ونحن أذلة وبهم لدين الرشد عز نمائي فبهم أتينا بابك المرجو يا رب البرايا أرحم الرحمائين فالتف بنا إنا عصاة لا لنا مولا سواك لنيل كل منائي فاغفر لنا وانصر ووفق واهدنا وقض الحوائج واحمنا عن سائي واقهر عدوا حاسدا واختر لنا وافتح كريبا كاشف الغماء وسع لنا رزقا وأوصلنا إلى رضوانك العالي بكل حبائل واختم بخير والسعادة يسرا حسنا وأزهر كله مولاي محمد أشرف الإعراب والعجم محمد خير من يمشي على قدمي محمد
بسيط المعروف جامعه محمد صاحب الإحسان والكرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق محمد تاج رسل الله قاطبة محمد صديق الأفعال والكلم محمد ثابت الميثاق حافظه محمد طيب الأخلاق والشيم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد جبلت بالنور طيلته محمد لم يزل نورا من القدام محمد حكيم بالعدل ذو شرف محمد معدن الإنعام والحكام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد خير خلق الله من ظهر محمد خير رسل الله كلهم محمد دينه حق نادين به محمد مشرق حقا على عالم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد ذكره روح لأنفسنا محمد شكره فرض على الأمم محمد زينة الدنيا وبهجتها محمد كاشف الغمات والظلام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد طابت مناقبه محمد صاغه الرحمن من كرم محمد صفوة الباري وخيرته محمد طاهر من سائر التهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد ضاحي كل الضيف مكرمه محمد جاره والله لم يلام محمد طابت الدنيا ببعثته محمد
جاء بالآيات والحكم مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد يوم بعث اللاس شافعنا محمد نوره الهادي من الظلام محمد قائم لله ذو همام محمد خاتم للرسل كلهم مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. صلاة الله سلام الله على طه رسول الله رضاء الله ورحمته على الحبر البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضاء الله ورحمته على الحبر البخاري توسلنا بكرسي وباسم ربنا الحي وبالقطب الإلهي وقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضاء الله ورحمته على الحبر البخاري إلهي يكشف الغمة وعنا فارج الهمة وأعطي الصبر والهمة بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضاء الله ورحمته على الحبر البخاري ودمر كل حساد ونمام وعناد وذي ظلم وإفساد بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضاء الله ورحمته على الحبل البخاري إلهي اقضي حاجاتي ووفقنا لمرضاتي وحج وزياراتي بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضاء الله ورحمته على الحبر البخاري أيا رب البريات أزل عنا البليات وآفات وآهات بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضاء الله ورحمته على الحبر البخاري ووفقنا لتعليم وتدريس وتفهيم وتكليم وتسليم بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضاء الله ورحمته على الحبر البخاري بلطف منك عاملنا بفتح منك عنجلنا وخلصنا وأكرمنا بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضاء الله ورحمته على الحبر البخاري
بنا وسابس الشيطان أجرنا منه يا رحمن وأنقذنا من النيران بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري وسن يا رب عن دين وعن سحر وعن عين ومن غدر ومن غبن بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري وأعط النفس تقواها وتزكية وجملها بعافية وكملها بقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري وصل على النبي الهادي وأصحاب وأمجاد وأبدال وأوتاد وقدوتنا البخاري وصل على النبي الهادي وأصحاب وأمجاد وأبدال وأوتاد وقدوتنا البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري صلاة الله سلام الله على طه رسول الله رضا الله ورحمته على الحبر البخاري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله نظمت المدح يا الله بعون منك يا الله رجوت الفضل يا الله بجاه الشيخ أجمعين صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله بمنك ربي فاغفر لي ذنوب العيب واستولي أجل في الخير أجالي بجاه الشيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الساد والظلم وسلمني وذلهم وخلصني عن الهدم بجاه الشيخ أجمعين صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله فوسع رزق يا ربي فرامي اقضي لي إرمي عن الأدناس في قلبي بجاه الشيخ أجمعين
الجمال إصلاحا إلهي آتني لاحا بجاه الشيخ أجمري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وخفف سكرة الموت جدد التوحيد للفوت قين الحول ليأتي بجاه الشيخ أجمري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله ويسر رسول ملكين أنلني فوز دارين كذا اغفر ذنب أبوين بجاه الشيخ أجمير صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وأستاذ وإخوان وزوجات وبلدان وتالي المدح خلات بجاه الشيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله تقبل ربي دعواتي وأصلح كل طاعات وأدخلني بجنات بجاه الشيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وحسن ما رآه علي بحسن زائد النمل فختم المدح غد شكلي بجاه الشيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وصلي سلما على محمد شفيع ولا وآل الصحب من تلا معين الدين أجمير صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله صلاتم وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرياتي آيا صنم العيد الذي صفى حوله
صناديد من وفد بعيد ومن قرب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات يا صنم العيد الذي صفى حوله صناديد من وفد بعيد ومن قرب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات تنكست مقلوبا فماذاك قل لنا فمن حزننا قد دارت العير بالسحب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات فإن كنت من ذنب أتينا فإننا نبوء بإقرار ونلبي عن الذنب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات وإن كنت مغلوبا ونكست صغيرا فما أنت في الأوثان بالسيد الرب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات ترد لي مولود الله أتبي نوره جميع في جاج الأرض خوفا من الرعب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات ونار جميع الفرس قد خمدت له وقد بات شاه الفرس في أعلام الكرب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات تايا لقو سيمير جيعوا الله لاليكم وهبوا إلى الإسلام والمنزل الرحب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله يا شيخنا يا شيخ مدهور أتينا بابكم راجنا فوزا كاملا يا سيدي سيم ولي لا إله إلا الله لا
لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله كنت قد أخفيت أمرك أولا ثم تشاء منك أنوار الولاية بين ناسيا ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله كنت مشتاقا بزورة سيد الخلق كما رمت بيت الله حجة سيدي سيم ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله عند زورة خير خلق طار عقلك للعلا منه قد أحرزت درا غاليا سيا ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله ليسوا سواء منهم علماء وأمراء سادة يرجون فيلا منك يا سلطاننا سيا ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله كنت تكشف كل ما رموا بقولك فاكشفا كل الكروب ونجنا كل الردى سيا ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله كنت تبطل عن أسير السحر كيد الماكر فنجنا من كل سوء جاءنا سيا ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله قد كان فينا الجهد والأمراض فقر فاقة نرجوك في كل البلايا منجدا سيا ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله قد عدا جن وشيطان علينا فصرفا عنا وعن أهل عيال شرهم سيا ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله كل عفريت وشيطان وجن ماردي أذهبا وهنجنا يا
قطبنا سيم ولي. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. نحن ندعو ربنا الكريم في تبسله واستغاثات بقرة عيننا سيم ولي. نحن ندعو ربنا الكريم في تبسله واستغاثات بقرة عيننا سيم ولي. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. نظمت المدح يا الله بعون منك يا الله. رجوت الفضل يا الله بجاه الشيخ أجمري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. بمنك ربي فاغفر لي ذنوب العيب بستولي. أتل في الخير أجالي بجاه الشيخ أجمري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. عن الحساد والظلم وسلمني بذلهم، وخلصني عن الهدم بجاه الشيخ أجمري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. فوسع رزق يا ربي برامي اقضي لي اربي. عن الأدناس في قلبي بجاه الشيخ أجمري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. بحبك أذقني راحة وخير الأعمال إصلاحا. إلهي آتني لاحة بجاه الشيخ أجمري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وخفف سكرة الموت، جدد توحيد للفوت،
ملقياً الحول ليأتي بجاه الشيخ أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. ويسر سول ملكين أنلني فوز دارين. كذا اغفر ذنب أبوين بجاه الشيخ أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وأستاذ وإخوان وزوجات وبلدان وتالي المدح خلات بجاه الشيخ أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. تقبل ربي دعواتي وأصلح كل طاعات وأدخلني بجنات بجاه الشيخ أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وحسن ما رآه علي بحسن زائد نملي. فختم المدح غد شكلي بجاه الشيخ أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وصلي سلمن على محمد شفيع ولا وآل الصحب من تلا معين الدين أجميري. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. محمد أشرف الإعراب والأعجام. محمد خير من يمشي على قدمي. محمد بسيط المعروف جامعه. محمد صاحب الإحسان والكرم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد تاج رسل الله قاطبة. محمد
صديق الأفعال والكليم محمد ثابت الميثاق حافظه محمد طيب الأخلاق وشيام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد جبلت بالنور طيلته محمد لم يزل نورا من القدام محمد حكيم بالعدل ذو شرف محمد معدن الإنعام والحكام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد خير خلق الله من مضار محمد خير رسل الله كلهم محمد دينه حق نادين به محمد مشرق حقا على أعلام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد ذكره روح لأنفسنا محمد شكره فرض على الأمم محمد زينة الدنيا وبهجتها محمد كاشف الغمات والظلام مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد طابت مناقبه محمد صاغه الرحمن من كرام محمد صفوة الباري وخيرته محمد طاهر من سائر التهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد لاحي كل الضيف مكرمه محمد جاره والله لم يلام محمد طابت الدنيا ببعثته محمد جاء بالآيات والحكم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد يوم بعث الناس شافعنا محمد نوره الهادي من الظلام محمد قائم لله ذو همام محمد خاتم للرسل كلهم مولاي صلي
لي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. لا لا تحسب أن الدين بعيد عن حب وحياة، وبحجرك للدين ستحيا تعيش فيما قلبك هو. لو أن الأيام ستحلو وترى الدنيا شط نجا، دينك بحر من آمال شط لجميل الأحلام. ليس الدين كما تخشاه ذا منوع ذا كهره، في الإسلام جميل حقا هذا ليس هو الإسلام.